السلام عليڪم دوستو هي ڏسو ٿا لائيٽ جو مسئلو آ اسان جو دوست سليم جعفري هي پٽڪو جيڪو آ اسان اڄ ٻڌرائي رهيا آهيون پٽڪي جي تياري آ ڏسو ته ٻهراڙي ۾ پٽڪو ڪيئن ٻڌبو آ سليم پٽڪو ٻڌڻ وارا ماڻهو هاڻي آهن استاد آهن ڏسڻ ٻڌون ٿا ڏسدو سڄي سنگت ڏسي ائين نه ها ٻڌون ٿا پٽڪو ٺاهي هاڻي طريقو پٽڪي ٻڌڻ جو هلي ٿو سليم مختلف قبائل رهن ٿا قبيلا رهن ٿا پوء هر ڪنهن جو پٽڪي ٻڌڻ جو انداز پنهنجو آ انداز پنهنجو هوندو آ وري ته بلوچستان ڏسو ان جو پنهنجو حساب هوندو ٻڌڻ جو اڇا اڇا هتي پنهنجو حساب هوندو آهي وري پٺاڻن جو پنهنجو حساب هوندو آهي هر معنيٰ صوبي جو پنهنجو حساب هوندو آهي ٻڌڻ جو پنهنجو اڄ معنيٰ توهان ڪهڙو پٽڪو ٿا ٻڌرايو اڄ سنڌي پٽڪو واهه سائين ڏسون ٿا سائين سنڌي پٽڪو سنڌي پٽڪو ڪيئن ٿو ٻڌجي هي سر اسان جي سنڌ جا ٻه وڏا ناياب ۽ بهترين اسان جا سگهڙ چاچي گذارش ڪنداسين ته ويهي ڇو ته لائيٽ جو مسئلو آهي خدا بخش جعفري صاحب ۽ اسان جو سنڌ جو مايا ناز سگهڙ منهنجو يار بشير احمد جعفري صاحب بشير احمد کي گذارش ڪنداسين ته پٽڪو به وڌي ٿو ٿورو ٻه چار اکر جيڪي آهن پنهنجي جيڪو آهي ته سگهڙائي مون ثقافتي اکر کي اسان کي ٻڌائي. سائين سنڌ اسان جي ملڪيت آهي سنڌ ثقافت آ هي پٽڪو ٽوپي اجرڪ اسان جي اسان جو ڪلچر آ مونکي ننڍو شعر هڪڙو ياد پيو اچي ته سنڌ ۾ مالو مال ٿو ڏسجي سنڌ ۾ قرب ڪمال ٿو ڏسجي بس بشير چئي آ سنڌ سونهاري سنڌ ۾ قلندر لال ٿو ڏسجي. واھ يار بس هاڻي ثقافت پٽڪو تان ٻڌون ٿا ماشاء الله. اڄ اسان پنهنجي پرين پياري دوست سنڌ جي مايا ناز سگهڙ بشير احمد وٽ آيا آهيون ۽ اسان کي خبر پئي آهي ته بشير ماشاء الله پٽڪي ٻڌڻ جو به ماهر آهي ڇو ته سگهڙ ته سدائين پٽڪي سان ئي هوندا آهن ۽ سهڻا لڳندا آهن چاچي خدابخش کي به چونداسين ته ٻه ٽي اکر اسان کي ٻڌائي ڇو ته هاڻي ائين چاچي کان ڪجهه نه ٻڌون ته معنيٰ مزو ناهي. سبحان الله عرض ٿو ڪجي ته هي ڳالهه منهنجي تون يار ٻڌ، اعتبار نه ڪر جوانيء تي، جواني اها ناداني ٿي، ڏس پوڙهي جي پريشانيء کي، ڪڏهن ته گهر جو مالڪ هو، اڄ مهانگو آهي مانيء تي. سٺي ڳالهه ڪئي واه واه هاڻي بشير کي چونداسين ته پٽڪو ٻڌي پوء فائنل آخر ۾ ڏسنداسين ته پٽڪو پنهنجي آخري صورت ۾ ڪيئن ٿو بيهي. دوستو پٽڪو پنهنجي فائنل مرحلي تي پهچي چڪو آهي توهان ڏسي سگهندا هوندؤ ته بشير احمد ڪيڏو بهترين پٽڪو جيڪو آهي ته اسان جو ٻڌو آهي بشير احمد ماشاء الله توهان ڏانهن اهو ڪڏهن سکيو پٽڪي ٻڌڻ جو ننڍپڻ کان پاڻ کي اهو شوق ذوق آهي ڇو ته جي ادب سان واسطو ٿيو آهي سگهڙائپ سان واسطو ٿيو آهي ته اهو پٽڪو ضرور لازمي آهي سگهڙ تي ته اهو لازم ٿو ٿئي ته پٽڪو ٻڌي ئي ٻڌي. بلڪل بلڪل. ننڍپڻ کان اهو شوق آهي. الله سائين توهان کي خوش ڪندو بس ٻه اکر آخر ۾ ٻڌايو ته پوء موڪلاڻي ڪيون. يار هاڻي ائين موڪلاڻي دل ته چئي ٿي سڄي رات توهان سان ڪچهري ڪيون توهان چئو ٿا موڪلاڻي. ننڍو شعر هڪڙو ياد پيو اچي ته ڪوڙا ڏٽا ڪهڙي ڪم جا. بسم الله. خالي پيلي جو ويهي هڪ ٻئي کي ڏٽا ڏيون سٺو ناهي. بلڪل صحيح ٿا چئو. ڪوڙا ڏٽا ڪهڙي ڪم جا، واري وٽا ڪهڙي ڪم جا، مٺا ماڻهو ماکي مصري، کارا کٽا ڪهڙي ڪم جا، اندر کوٽا ٻاهر سچا، ڀانڪر چٽا ڪهڙي ڪم جا، سختي ڏسي سرڪي وڃن، هٽا گهٽا ڪهڙي ڪم جا، سودو سودو برابر هجي، مٽا سٽا ڪهڙي ڪم جا، پنهنجو دين آ دائم قائم، ڪافر ڪٽا ڪهڙي ڪم جا. هي ڳٽ ڳچيء مان لاهي ڇڏ تون پاڳل پٽا ڪهڙي ڪم جا پاڳل به ٿا پنهنجا سڃاڻن کيڏن ڇٽا ڪهڙي ڪم جا ادا جنت جهڙي ڌرتيء مٿي جهيڙا جهٽا ڪهڙي ڪم جا پيهي پيهي ٿڪي پيو آن اونڌا اٽا ڪهڙي ڪم جا گهر ۾ نه عزت گل محمد باقي اڇا لٽا ڪهڙي ڪم جا. سبحان الله بهترين بهترين چاچا هاڻي بس موڪلاڻي ڪجي توهان جي اجازت سان الله سائين توهان کي خوش ڪندو سدائين اوطاق آباد وڏي مهرباني بشير احمد مهرباني مهرباني thank you.